الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى أصحابه وعلماء ملته وصلحاء أمته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. صدقت يا رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بڑو الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبی اللہ. ایک بار لازمی پڑھو الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلا آلک. زلف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا زلف سرکار
عرش جب چہرہ نکلتا ہوگا زلف سرکار زلف سر کار سے جب چہرہ نکلتا ہوگا زلف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا پھر بلا کیسے کوئی چاند کو تکتا ہوگا پھر بلا کیسے پھر بلا تکتا ہوگا اے حلیمہ تو کو پتا تو نے تو دیکھا ہوگا کیسے محبوب میرا تجھ سے لپٹتا ہوگا کیسے محبوب کیسے محبوب تجھے سے لپٹتا ہوگا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد بارگاہ رسالت میں آپ سرور کائنات تاجدار عرب و عجم مالک ہر دو سرا احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر حدیث درود و سلام عرض کرنے تو بعد انتہائی واجب الاحترام واجب القدر تشریف فرما جملہ اہل محبت اج دا بابرکت روحانی وجدانی پروگرام اپنی روٹین دے نال اللہ دے فضل دے نال انعقاد پذیر ہے بحمد اللہ تعالی ہر وار دی طرح اس وار بھی اللہ دیا رحمتاں نوں لٹن دا موقع ملیا دعا ہے رب تعالی تہاڈا آنا جانا سننا ساڈا پڑھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آوازی بخار دنیا تے رہندے ہویاں انسان کسے نہ کسے تے مان کردا ہے مان کردے ہویاں اپنی زندگی گزاردا ہے مان الگ الگ نے کسے نو پیسے تے مان ہوندا ہے کسے نو اپنے یارانے تے مان ہوندا ہے کسے نو اپنی شہرت تے مان ہوندا ہے
کسے نو اپنا جناب آلہ جاہو جلال تے بھروسہ ہوتا ہے، جو جو کسے دے کول سہولت ہے اگے آ جائے، جو جو کسے دے کول سہولت اور چیز ہے وہ ایمان کرد ہے، بھروسہ کرد ہے، یہ بات یاد رکھو، پیسے تے بھروسہ، دوستاں تے بھروسہ، شہرت تے بھروسہ، تعلقات تے بھروسہ انسان نو اونی دیر تک کامیاب نہیں کرتا جنی دیر تک بندہ اللہ دی ذات تے بھروسہ نہ کرے۔ حقیقی بھروسہ اللہ دی ذات دا ہونا چاہیدہ ہے، باقی سارے وسائل نے انہاں نو استعمال کرنا چاہیدہ ہے۔ جتھے پیسے دی بات آوے، پیسہ لاوے ضرور لیکن بھروسہ رب دی ذات تے رکھے، کیونکہ اللہ دی ذات تے بھروسہ رکھن والا ہی کامیاب ہوندا ہے۔ جدا اللہ دی ذات تے بھروسہ کم پہ گیا، بھروسہ نہ ہوندے برابر ہو گیا، باقی چیزاں تے بھروسہ ہے، وہ یہ نہ سمجھے میں کامیاب ہاں۔ رب دی ذات سب تو وڈی ذات ہے، اگر رب دی ذات تے بھروسہ ہوئے تے کول کچھ بھی نہ ہوئے رب پھر بھی کامیاب فرما دینا ہے۔ سب کچھ کول ہوئے رب دی ذات تے بھروسہ نہ ہوئے تے او سب کچھ کول ہوندیاں بھی بندے ناکام ہو جاندے نے۔ اللہ دی ذات دا بھروسہ یہ حقیقی بھروسہ ہے، یہ توکل ہے۔ توکل دا مطلب کی ہے؟ توکل دا مطلب ہے سپرد کر دینا، حوالے کر دینا۔ اللہ دی ذات تے توکل دا مطلب ہے کہ اپنے آپ نو، اپنے کم نو اللہ دے حوالے کر دینا، عرض کرنا مالکہ جو میرے واسطے اندر سی میں ہو کیتا ہے، بھروسہ تیری ذات تے بھی مالکہ میں تیرے حوالے کر دیتا، یوں فضل تو فرما دے بھی۔ اور علامہ سہل ابن عبداللہ رحمت اللہ تعالی علیہ آپ توکل دا مفہوم بیان کردے ہوئے ارشاد فرما دینے، آپ نے فرمایا توکل دا مطلب اس طرح ہے کہ جویں مردے نو غسل دین والے دے ہتھاں وچ مردہ ہوندا ہے نا، جدھر چاہے اونوں موو کر لوے، اٹھاوے تے سجے کر لوے، اٹھاوے تے کھبے کر لوے، جویں او چاہندا ہے مردہ بے بس ہوندا ہے، او کچھ چاہے بھی تے نہیں چاہ سکدا، کچھ کر نہیں سکدا۔ فرمایا جویں غسل دین والے دے ہتھاں وچ مردہ ہے نا، ایویں تو اللہ دے سامنے ہو جا، اللہ دی ذات تے اینا کو بھروسہ کر لے، اللہ دی ذات تے اینا توکل کر لے، عرض کر دے مالکا جو بھی ہے تیری ذات تے بھروسہ ہے، مینوں ہور کسے چیز تے مان نہیں۔ فرمایا جدو اے تیری صورت بن جاوے گی، اے تیرا عقیدہ اس قدر مضبوط ہو جاوے گا، پھر اللہ دی ذات حقیقی معنی دے اندر تیری وارث بن جاوے گی اور تینوں کامیاب فرما دے گی۔ اور اللہ دی ذات، آپ قرآن پڑھو، اللہ دی ذات نے جا بجا قرآن پاک دے اندر اپنی ذات تے بھروسہ رکھن دا حکم فرمایا۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ ان اللہ یحب المتوکلین۔ اللہ دی ذات نے اپنے محبوب نے ارشاد فرمایا، خالق کائنات نے ارشاد فرمایا اے میرے محبوب فَإِذَا عَزَمْتَ جدو تسی ارادہ کر لو کسے کم نو کرن دا، جدو تسی آپس دے اندر باہمی صلاح مشورہ بھی کر لو،
جدو تسی آپس دے اندر میٹنگ بھی کر لو ارادہ کر لو تے مشورے کیتے ہوئے تے بھروسہ نہ کریا جے میرے وال توجہ کریا جے اپنے ظاہری اسباب تے بھروسہ نہ کریا جے فائزہ عظم فتوکل علی اللہ جدو کم کرن دا ارادہ کر لو تے بھروسہ اللہ دی ذات تے رکھیا جے ان اللہ یحب المتوکلین فرمایا جیڑا رب دی ذات تے بھروسہ رکھدا ہے اللہ فرماندا میں اودے نال پیار کرنا اور اے دے اندر اللہ دی ذات نے اے نہیں فرمایا کہ پانچ وقت دا نمازی ہووے تہجد گزار ہووے پانچ وقت جا کے مسجد اندر اذانہ دینے والا ہووے او میرے تے بھروسہ کرے تے میں اودے نال پیار کراں گا نہیں عمل دی تے قید لائی نہیں ہووے بھاویں گناہگار ہی کیوں بھروسہ رب دی ذات تے کر لو رب فرماندا میں اودے نال بھی پیار کرنا میں اودے نال بھی محبت کرنا اور فرمایا ان ینصرکم اللہ فلا غالب علیکم اللہ دا قرآن ہے اللہ دی ذات نے فرمایا اگر اللہ تہاڈی مدد کرے جدو رب تہاڈی مدد کرے تے تہاڈے اتے کوئی غالب نہیں آ سکدا تسی جیتے ہی جیتے ہو و ان یخذلکم فمن ذل الذی ینصرکم من بعده فرمایا جدو اللہ دی ذات تہاڈی مدد نہ کرے بے آسرا یعنی اللہ دی طرفا مدد شامل حال نہ ہوے تے ساری دنیا بھی لگ پے فرمایا تانوں کوئی جتا نہیں سکدا وا علی اللہ فلیتوکل المؤمنون فرمایا مومناں نو چاہیدا ہے کہ اللہ دی ذات تے بھروسہ رکھن اور قرآن پاک دے تیسرے مقام تے اللہ دی ذات نے ارشاد فرمایا وَمَنْ يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُ فرمایا جن نے اللہ دی ذات تے بھروسہ رکھ لیا اللہ انہوں کافی اللہ انہوں کافی جن نے رب دی ذات تے بھروسہ رکھ لیا وَمَنْ يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُ فرمایا جن نے اللہ دی ذات تے بھروسہ رکھیا اللہ دی ذات انہوں کافی ہے تسی خود اندازہ لگا کے ویکھ لو ایک بندہ اگر کسے تے بھروسہ رکھ کے ہے رکھدا ہے او دے تے جناب توکل رکھدا ہے اور انہوں بھی پتا ہے کہ میرے تے کوئی بھروسہ رکھدا ہے تو جننے جوگا ہوئے گا اپنا او دے اوپر جو بھروسہ ہے ٹوٹن نہیں دے گا پاویں او کامیاب ہووے پاویں نہ ہووے اپنا ٹیل ضرور لاوے گا یار انہیں میرے تے بھروسہ کیتا تے میں ہن اینوں چھڈنا نہیں اندی ضرور مدد کرنی ہے یار ایک بندہ جڑا کمزور ہے طاقتور بھی نہیں او دے تے کوئی بھروسہ کر لوے تو اپنا پورا چارہ لاندا ہے تے یار جن نے رب تے بھروسہ کر لیا جڑا ساریاں قدرتاں دا مالک ہے دسو بندے نوں کیویں بھائی آسرا چھوڑن لگے الیس اللہ بکافن عبدا اللہ نے فرمایا کیا میں اپنے بندے نوں کافی نہیں ہے گا میں وعدہ ہوں اپنے بندے نوں یہ سارے مقامات ہونے جنہاں دے اندر اللہ دی ذات نے انسان دی توجہ اس پاسے دلائی ہے کہ اے انسان تو ظاہری مال و اسباب تے بھروسہ نہ کری تسی جنگ بدر دیکھ لو کفار دی تعداد ہزار دے قریب ہے مسلمان تے 313 نے یا 305 نے مختلف تعداد مل دی تلواراں بھی اتنیاں زیادہ کوئی نہیں کھان پین دا سامان بھی اتنا کوئی نہیں گرمی بھی ہے لیکن ادھر طاقتاں بھی نے مال بھی ہے سب کچھ ہون دے باوجود بھی ہار گئے نے یہ بہت کم مال ہون دی وجہ تو بھی جیت گئے نے کیوں کہ انہاں دا بھروسہ رب تے سی انہاں نے بھروسہ کیتا ہے تے ظاہری مال و اسباب تے کیتا ہے مسلماناں نے بھروسہ کیتا ہے تے اللہ دی ذات تے بھروسہ کیتا ہے پتہ لگا کہ اللہ دی ذات تے بھروسہ انسان نو رکھنا چاہید ہے اور اللہ دی ذات تے جڑا بھروسہ رکھ لین دینے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرما دینے کہ مسجد نبوی دا محول ہے صحابہ بیٹھے ہوئے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم واز فرما رہے نے اللہ دے نبی صلی اللہ علیہ توجہ میرے وال کرے جی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا صحابہ مینو اللہ دی ذات نے ایک منظر وخایا میں ویکھیا نبیاں نو کچھ نبی میں ایسے ویکھے کہ انہاں دے نال کوئی بندہ بھی نہیں سی کچھ نبی میں ایسے ویکھے کسے دے نال پانچ بندے نے کسے دے نال دس بندے نے کچھ ایسے ویکھے انہاں دے نال کوئی بھی نہیں کئیاں دے نال پانچ بندے دس بندے فرمایا میں نبیاں دی زیارت کی تھی رب العالمین نے مینوں زیارت کروائی
میں ویکھنا کی ہے ایک نبی آئے نے بڑی لمبی چوڑی جماعت نال، جدھر ویکھنا وا لوگ ہی لوگ نے بڑی لمبی جماعت۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ میں اللہ دی بارگاہ دے اندر عرض کی دی مالکہ اے بہت زیادہ لوگ نے بڑی لمبی جماعت، کیا اے میرے لوگ نے میری جماعت؟ رب العالمین نے فرمایا میرے نبی نانا اے میرے نبی موسیٰ علیہ الصلوۃ والسلام دی جماعت، عرض کی دی مالکہ اے بہت زیادہ لوگ نے۔ اللہ رب العالمین نے فرمایا محبوبہ اگر نبی موسیٰ دے نال جماعت لمبی ہے، تیرے نال جڑی جماعت ہوئے گی وہ سب تو لمبی ہوئے گی۔ اللہ دا حکم آیا فرمایا محبوبہ ادھر ویکھ، نبی کریم نے فرمایا میں جدو ویکھیا بڑے لمبے چوڑے قافلے دے نال عوام آ رہی ہے، اس قافلے تو ہٹ کے رب نے فرمایا محبوبہ سامنے ویکھ، میں ویکھیا سامنے وی لوگ لگے آ دے نے، میں چار چفیرے چھاتی ماری لوگ ہی لوگ نے۔ عرض کی دی مالکہ اے تاں پہلے نالوں بھی زیادہ نے، فرمایا تیری جماعت اے تیرے لوگ نے تیرے گروہ دے بندے نے۔ میرے آقا نے فرمایا صحابہ رب نے مینوں فرمایا محبوبہ انہاں لوگوں وچوں 70,000 ایسے نے جنہاں دا قیامت والے دن حساب کوئی نہیں ہونا، بغیر حساب تو جنت وچ ٹر جان لگے۔ اینی گل کر کے میرے آقا حجرے دے اندر تشریف لے گئے، صحابہ آپس وچ گلاں کردے نے کہ او 70,000 کیڑے نے جنہاں دا حساب وی نہیں ہونا، کوئی کہندا ہے کہ صحابہ دی جماعت وچوں نے جنہاں سرکار دے نال رل کے بڑیاں قربانیاں دتیاں والے، جنہاں اپنا مال وی نچھاور کیتا، کوئی کہندا نانا ساڈے بچے ہون گے۔ اسی طرح گل ودی ودی آقا دی بارگاہ دے اندر ٹر گئی، صحابی نے آ کے عرض کیتی لج والا رولا پے گئے 70,000 کیڑے نے جنہاں دا حساب نہیں ہونا، ذرا تسی آپے وضاحت فرما دیو۔ میرے آقا دوبارہ ممبر تے بیٹھے، میرے آقا نے فرمایا صحابہ او 70,000 بغیر حساب تو جنت وچ جان والے صحابہ وچوں خاص نہیں، تابعین وچوں خاص نہیں۔ عرض کیتی آقا اے کون نے؟ فرمایا قیامت تک آن والے میرے امتیاں وچوں او لوگ نے جنہاں نے رب تے بڑا بھروسہ کیتا، جنہاں دے رب دا بھروسہ بڑا قائم سی، جنہاں نے جو بھی کم کیتا کامل عقیدہ رکھے ساڈا بھروسہ رب تے وے۔ فرمایا جن نے کامل بھروسہ رب تے کیتا او دا حساب نہیں ہونا، رب جنت دے دے فرمایا جن نے رب تے بھروسہ کیتا، جن نے رب تے کامل بھروسہ کیتا ہے وہ بغیر حساب تو جنت دے اندر جاوے گا۔ فرمایا 70,000 کوئی صحابہ وچوں خاص نہیں ہے، اس واسطے صاحبو معاملہ کوئی بھی کم کرو، کاروبار شروع کرو، کچھ بھی کرن لگے ہو، قرآن نے یہ ہوئی دسیا ہے کہ کدی بھی ظاہری مال و اسباب تے بھروسہ کر کے اپنا آپ گواہ نہ بیاج رب دی ذات تے بھروسہ کر لیا جائے۔ اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات نے ارشاد فرمایا کہ جن نے رب دی ذات تے کامل بھروسہ کیتا اللہ انہوں رزق انج دےوے گا جویں پرندیاں نوں رزق دیندا ہے۔ جویں کوشش کرو بولیا جائے گا، جویں پرندیاں نوں رزق دیندا ہے کہ پرندے جدوں صبح نوں اپنے گھونسلے وچوں نکلدے نے تے پیٹ خالی ہوندے نے۔ اسی لوگ تے صبح نو کرو اٹھنے سانو پتا ہے، کسے نو پتا ہے میں دکان جا کے کھولنی اوتھوں رزق آنا ہے، کسے نو پتا ہے جناب میں فلانی فیکٹری جانا اوتھوں رزق آنا ہے، لیکن پرندیاں نو تے ایسا کوئی لالچ نہیں، کہاں یہ تو نہیں سوچتا میں جا کے سٹور کھولنا تے مینوں اوتھوں روزی آوے گی، یا میں فلانے جگہ تے جانا ہے یا فلانا پرندہ آ کے میں اتھے جا کے پاؤں گا تو مینوں روزی ملے گی، کوئی پتا نہیں۔ اڈ پہ تے اللہ دی ذات دے محبوب نے فرمایا صبح نو جدو نکل دینے تے خالی پیٹ ہوندے نے،
ਤੇ ਜਦੋਂ ਵਾਪਸ ਰਾਤ ਨੂੰ ਘਰ ਆਉਂਦੇ ਨੇ ਨਾ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਪੇਟ ਭਰੇ ਹੋਏ ਹੁੰਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਉਹਨਾਂ ਦੀ ਸੋਚ ਤੋਂ ਹਟ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰਿਜ਼ਕ ਅਤਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਜਿਸ ਬੰਦੇ ਨੇ ਕਾਮਿਲ ਭਰੋਸਾ ਅੱਲਾ ਤੇ ਕਰ ਲਿਆ ਨਾ, ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਪਰਿੰਦਿਆਂ ਵਾਂਗੂ ਰਿਜ਼ਕ ਦੇਵੇਗਾ। ਮਤਲਬ ਕੀ ਹੈ, ਇਹ ਇਨਸਾਨ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਜਦੋਂ ਤੇਰਾ ਤਵੱਕਲ ਕਾਮਿਲ ਹੋ ਜਾਵੇਗਾ, ਕੋਈ ਜ਼ਰਾ ਜਿੰਨਾ ਵੀ ਲਚਕ ਨਹੀਂ ਰਹਿ ਜਾਵੇਗੀ, ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਤੈਨੂੰ ਐਸੀ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਰਿਜ਼ਕ ਦੇਵੇਗਾ ਤੂੰ ਸੋਚਿਆ ਵੀ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ। ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ ਰਹਿਮਤੁਲਾਹੀ ਤਾਲਾ ਅਲੈਹ ਨੇ ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ, ਬਨ ਤਵੱਕਲ ਪੰਛੀ ਉੱਡਦੇ ਜਾਂਦੇ ਬਨ ਕਤਾਰਾਂ, ਅੱਲਾ ਦੀ ਰਾਤ ਤੇ ਭਰੋਸਾ ਰੱਖ ਕੇ ਪੰਛੀ ਉੱਡਦੇ, ਇਹ ਪਰਿੰਦੇ ਉੱਡਦੇ ਜਾਂਦੇ ਬਨ ਕਤਾਰਾਂ, ਰੋਜ਼ੀ ਦਾਇਓ ਫਿਕਰ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਵੇਖ ਅੱਲਾ ਦੀਆਂ ਕਾਰਾਂ। ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਤਵੱਕਲ ਦੀ ਬਾਤ ਕਰਦੇ ਹੋਏ ਫਰਮਾਇਆ, ਪਾਣੀ ਦਿੰਦੇ ਆਂ ਪਾਗਾ ਪਾਈ ਅਕਸਰ ਸੋਕਾਵੇ, ਆਸ ਰੱਬੇ ਦੀ ਰੱਖ ਜੰਗਲ ਦੇ ਰਹਿਣ ਹਮੇਸ਼ਾ ਸਾਵੇ, ਆਸ ਰੱਬੇ ਦੀ ਰੱਖ ਜੰਗਲ ਦੇ ਰਹਿਣ ਹਮੇਸ਼ਾ ਸਾਵੇ। ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਤੁਸੀਂ ਵੇਖੋ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਬਾਗ ਨੂੰ ਪਾਣੀ ਦਿੰਦੇ ਹੋ, 8 ਦਿਨੀ ਪਾਣੀ ਦਿੰਦੇ ਹੋ, ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਪਾਣੀ ਦਿੰਦੇ ਹੋ, ਜਾਂ ਹਰ ਰੋਜ਼ ਪਾਣੀ ਦਿੰਦੇ ਹੋ, ਫਿਰ ਵੀ ਬਾਗ ਕਦੇ ਨਾ ਕਦੇ ਸੁੱਕ ਜਾਂਦੇ ਨੇ। ਫਰਮਾਇਆ, ਜੰਗਲ ਦੇ ਦਰਖਤਾਂ ਵੱਲ ਵੇਖੋ, ਉਹਨਾਂ ਨੂੰ 8 ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਕੋਈ ਪਾਣੀ ਵੀ ਨਹੀਂ ਜੇ ਦਿੰਦਾ, ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿੰਦਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਆਸ ਰੱਬ ਤੇ ਹੁੰਦੀ ਹੈ। ਜਦੋਂ ਵੀ ਵੇਖੋਗੇ ਹਰਿਆ ਭਰਿਆ ਵੇਖੋਗੇ, ਫਰਮਾਇਆ ਜਿਵੇਂ ਉਹ ਆਸ ਰੱਖਦੇ ਨੇ ਤੇ ਉਹ ਸੁੱਕਦੇ ਨਹੀਂ ਹਰੇ ਭਰੇ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਇਹ ਇਨਸਾਨ ਤੂੰ ਵੀ ਰੱਬ ਤੇ ਆਸ ਰੱਖ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਕਿ ਤੂੰ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਕਾਮਿਲ ਭਰੋਸਾ ਰੱਖ, ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਇੰਜ ਰਿਜ਼ਕ ਦੇਵੇਗਾ ਜਿਵੇਂ ਪਰਿੰਦਿਆਂ ਨੂੰ ਰਿਜ਼ਕ ਦਿੰਦਾ ਹੈ, ਜਿਵੇਂ ਉੱਡਣ ਵਾਲੇ ਪਰਿੰਦਿਆਂ ਨੂੰ ਰਿਜ਼ਕ ਦਿੰਦਾ ਹੈ। ਔਰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਪ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਇਬਨ ਮਾਲਿਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਨਾਲ ਨੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਜ਼ਾਤ ਨਾ ਦਰਖਤ ਦੀ ਇੱਕ ਟਹਿਣੀ ਤੇ ਇੱਕ ਪਰਿੰਦਾ ਵੇਖਿਆ ਜਿਹੜਾ ਚੁੰਝ ਮਾਰਦਾ ਪਿਆ, ਟਹਿਣੀ ਦੇ ਉੱਤੇ ਚੁੰਝਾ ਮਾਰਦਾ ਪਿਆ। ਸਰਕਾਰ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਨੂੰ ਫਰਮਾਇਆ, ਐ ਅਨਸ ਪਤਾ ਹੀ ਹੈ ਪਰਿੰਦਾ ਕੀ ਆਉਂਦਾ, ਪਤਾ ਹੀ ਹੈ ਪਰਿੰਦਾ ਕੀ ਆਉਂਦਾ। ਅਗਰ ਅੱਜ ਦਾ ਹੀ ਜ਼ਿਹਨ ਰੱਖਣ ਵਾਲਾ ਉਹ ਸਰਕਾਰ ਦਾ ਗੁਲਾਮ ਹੁੰਦੇ ਤੇ ਉਹਨਾਂ ਅਰਜ਼ ਕਰਨੀ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਜਾਨਵਰਾਂ ਦੀਆਂ ਬੋਲੀਆਂ, ਤੁਸੀਂ ਵੀ ਤੇ ਸਾਡੇ ਵਰਗੇ ਬਸ਼ਰ ਹੀ ਹੋ ਨਾ, ਮੈਨੂੰ ਤਾਂ ਕੋਈ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਸਮਝ ਆ ਸਕਦੀ ਜਾਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਹੀਂ। ਹਦੀਸੇ ਪਾਕ ਬੜੀ ਵਾਜ਼ੇ ਵੇ, ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਪਤਾ ਕੀ ਆਂਦੀ ਵੀ, ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਇਬਨ ਮਾਲਿਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਅੱਲਾਹੁ ਵਰਸੂਲੁਹੁ ਆਲਮ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਤਾਂ ਨਹੀਂ ਪਤਾ ਰੱਬ ਜਾਣਦਾ ਜਾਂ ਰੱਬ ਦਾ ਰਸੂਲ ਜਾਣਦਾ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਰੱਬ ਜਾਣਦਾ ਜਾਂ ਰੱਬ ਦਾ ਰਸੂਲ ਜਾਣਦਾ। ਸਰਕਾਰ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਇਹ ਜਿਹੜਾ ਪਰਿੰਦਾ ਬੈਠਾ ਹੈ ਨਾ ਇਹ ਨਬੀਨਾ ਹੈ, ਇਹ ਕੀ ਹੈ ਨਬੀਨਾ, ਇਹਨੂੰ ਨਜ਼ਰ ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਇਹ ਚੁੰਝਾ ਮਾਰਦਾ ਪਿਆ ਟਹਿਣੀਆਂ ਤੇ ਚੁੰਝਾ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਅਰਜ਼ ਪਿਆ ਕਰਦਾ, ਮਾਲਕਾ ਮੇਰਾ ਤੇ ਤੇਰੇ ਤੋਂ ਸਵਾ ਆਸਰਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ।
ना मैनू दिसदी कुछ है, मैं उड़ के जावा तो जावा किधर, मालिका मैं तेरी जात ते भरोसा रख के इत्थे ही बैठा वा, मैं इत्थे ही बैठा वा। ते मालिका मैनू भुख भी लगी है, मेरे वास्ते रिजक का कोई सबब ते पैदा फरमा दे, मेरे वास्ते रिजक का कोई सबब पैदा फरमा दे। फरमाया परिंदा अल्लाह की बारगाह दे अंदर ये अर्ज पिया करदा है, हजरत इमाम साहब कहते हैं उत्थे ही खड़े हाँ। अचानक उस परिंदे ने ना अपना मुंह खोलिया तो उतनों कर लिया, तो एक टिड्डी उन्हें मुंह चाक डिगी, उसकी खुराक आ गई, उन्हें खा ली। जदों खुराक खा ली उन्हें फारग हो गए ना परिंदा, तो फिर वो इस तरह ही करन लग पे। सरकार की जात ने फरमाया ऐ अनस ये पता हुण की आंदा पिया, अर्ज की यार रसूल्ला अल्लाह जाने ही अल्लाह रसूल जाने। फरमाया पहले तो अर्ज करते पे कि रिजक दे मालिका मैं तेरे ते आसरा तेरे ते भरोसा रख के बैठा वा, तो हूँ अल्लाह की जात ने रिजक दिता है, रिजक खा के ते अल्लाह का शुक्र पे अदा करता है। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज़रत अनस इब्ने मालिक रज़ी अल्लाहु तआला अन्हु नूं ਇਹ ਬਾਤ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਕੇ ਕਿਆਮਤ ਦਾ ਕਾਨ ਵਾਲੇ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਦੱਸਿਆ ਕਿ ਇੱਕ ਪਰਿੰਦਾ ਛੋਟਾ ਜਿੰਨਾ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਭਰੋਸਾ ਰੱਖ ਕੇ ਬੈਠਾ ਹੋਇਆ ਏ, ਉਹਨੂੰ ਨਜ਼ਰ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ ਆਂਦਾ, ਉਹ ਜਾ ਵੀ ਕਿਤੇ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਉਹਨੂੰ ਮਹਿਰੂਮ ਨਹੀਂ ਰੱਖਿਆ, ਉਹਨੇ ਜੇ ਰੱਬ ਤੇ ਆਸਰਾ ਰੱਖਿਆ, ਰੱਬ ਨੇ ਰਿਜ਼ਕ ਦੇ ਨਾਲ ਮਾਲਾ ਮਾਲ ਕੀਤਾ। ਐ ਇਨਸਾਨ ਤੂੰ ਵੀ ਰੱਬ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਆਸਰਾ ਰੱਖ, ਰੱਬ ਤੈਨੂੰ ਕਦੀ ਵੀ ਬਗੈਰ ਰਿਜ਼ਕ ਨਹੀਂ ਛੋੜੇਗਾ। ਇਹਦਾ ਇਹ ਮਤਲਬ ਨਹੀਂ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਬੰਦਾ ਕੰਮ ਕਰਨਾ ਛੱਡ ਦੇਵੇ,